بسم اللہ الرحمن الرحیم۔ ما اجمل مراد بلوچی کتاب سی 11 و دگہ قصہ، یک قصہ من چمان گپت، گلاشیں وانانی۔ قصہ نام گڑا آ کجا انت؟ گڑا آ کجا انت؟ آئی دروازگ ٹکت و تہا پترت۔ کوٹی ءِ چاریں نیمگاں چم شانک دات انت و گوں وتی نرم و سبکیں گالواری جستی گپت کہ تو واجہ وتی کوٹی ءِ دروازہ ءَ مزن مزنیں راہشونانی عکس جنگ ءَ جتگ انت۔ تو واجہ وتی کوٹی ءِ دروازگ ءِ سرا مزن مزنیں راہشونانی عکس جتگ انت۔ آئی گالوار ءِ تہا من کسے پجاہ آورت و گوشت کہ شیخ، اے درا بزگ و واریں مردم انت۔ ایشان تہا ہچ وڑیں مزنی نیست۔ آ ہمے عکساں چاران ات داں یک عکسے دیما وتی چمی سک دات و گوشتی، اے واجہ ءَ من دیستگ، ہمدا منی نان و چاہ و آپ کتگ۔ گریبیں مردے بیتگ۔ ایشی ءَ من شری ءَ زاناں۔ آ پد ءَ بے توار بوت۔ من آئی لنٹانی مدامیں ہشکی ءِ تہا گیشیں پرشت پروشے گندگ ءَ اتاں۔ جستوں گپت، شیخ، باریں اے واجہ چونیں تب ءِ واہندے بوتگ؟ آئی درائینت کہ اے واجہ ءِ پس اے سکیں بڑیں مردے بوتگ۔ بے شان و مردم دوستیں مردے بیتگ۔ من سک دیر انت، من ہمے کوٹی ءِ مردمان ورگ دیاں۔ ادا من وڑ وڑیں مردم دیستگ، وڑ وڑیں دور گوازینتگ۔ ہئی، ہما دومی ڈاکٹر ملنگ تبے بیتگ، منی باز ہزمت کتگ۔ دگہ ڈاکٹرے بیتگ سکیں دستپچے بیتگ۔ دگہ ڈاکٹرے بیتگ سکیں دستپچے بیتگ۔ مدام منی گوشتگ کہ مدام منی گوشتگ کہ شیخ، چوناہا من اینکس زر و مال نیست، بلے سنگت و دوست کاینت، من وتی بلوچی ءِ دل نہ بیت کہ من آیان بے ورگ ءَ پاد آیگ ءَ بلاں۔ من آئی ہبران گوش دارگ ءَ اتاں و آئی دنیا گندیں چمانی تہا چارگ ءَ اتاں۔ پدا آئی ءَ گوشت، اے واجہ و سکیں گریبیں مردمے بیتگ۔ نزاناں اے زوراکاں ایشرا پرچی آوار جتگ و برتگ۔ آئی چم ہما سہریں عکس ءِ سرا اوشتاتگ ات و آئی پرواگیں چمان گوں چم ملینتگ ات۔ پدا من جستے گپت کہ مروچاں اے واجہ گڑا کجا انت و چون انت؟ من درائینت کہ شیخ، من نزاناں، بلکہ وتی لوگ ءَ بہ بیت۔ پدا آئی جست گپت کہ زاناں اے واجہی لوگ کجا انت؟ من نہ زانگ ءَ اتاں کہ چی بگوشاں، ایشی لوگ کجا انت؟ زانگ ءَ نہ اتاں۔ ہمے ہبر ہبراں رحیم دروازگ ءَ پچ کت۔ پترت و آئی ورگانی 70یں کلداران 20 کلدار ایش کتنت و داتنت و آ راہ کپت۔ من پدا ہمائی کوٹی ءِ دراہیں عکسان چاران و شیخ ءِ گپانی تہا کسے شوہازگ اتاں۔ منتواراں واجہ، باز باز منتواراں۔ اے قصہ ہمد تمام بوت۔ عبدالغفور دیورخاص کون ملنگ۔